Çalışmıyor. Bismillahirrahmanirrahim. Ve mudari'un. Neresi? Me gotu fê sê qism in. Madin ve emrun ve mudari'un. Neresi? Fêla mudare îcar çi ye? Ve yu'rafu bilem. Fêla mudare tê naskirin bi lemê. Neresi? Ew ya yên demek bi lemê tê naskirin. Ê dinê ve iftitahu ew îbtîda ye. Destpêkirina wê bi herfîn min hurûfî neytû. Herfek ji hurûfê neytû ye. Nûn, emze, yê, tê serê wê de tê. Neresi? Ev ya pê nayê naskirin. Vê herfê neytû serê mudare madî de jî hene. Neresi? Serê yekemê de emze tune. Neresi? Serê nercese fêla madî dehrece. Nûn tune. Neresi? Veya meqsed ew ji bo ku ana hukmê were ê bêje mesela fêla mudare ew lê wê madmûn dibe ya ew dibe meftuh dibe bîna Neresi? bîna fail bîna mef'ûle bêje ew lê illa madmûn ve qebla axir meftuh e ji bo vê hukmî dibêje. Yoksa Neresi? yani hinkî ya tu xwe û îftîtahî dixweyî ji xwe zaten nabe. Tê naskirin bi lemê û bi vêya ne ku bi vêya tê naskirin. Bi Neresi? lemê tê naskirin û destpêkirina wê herfê ji hurûfê neytûye. Tamam. Fehmt kî? Neresi? Nehû neqûmû ve eqûmû ve yeqûmû ve teqûm. Neresi? Weka vana. Hemze ya T o ne. Neresi? Ve yudammu ewl ajbu ve hukmî dibêje esas vêya. Tamam. Neresi? Ewlê madmûm de yani herfê neytû madmûm dibin bîna fail daha. Neresi? İn kana madî ruba'in madî çar herfî be. Dehrece, ekreme, ferrehe, qatele. Neresi? Newere wextê madî hûn vana bin fêla mudare bîna me'lûm serê wê madmûm e. Tamam. Neresi? Bîna Neresi? me'lûm bîna fail. Neresi? Yani yudahricu, yukrimu, yuferrihu, yuqatilu. Neresi? وكي يدحرج ويكرم. ويفتح في غيره وتخيني إيه ماضي وسر چار حرفا بنا معلوم يعني بنا فاعل تف حرفا مضارعته تدا مفتوحة. Neresi? چه ثلاثي به وكا يضربو چه سداسي به وكا يستخرجو چه خماسي به وكا يجتمعو Neresi? كيضربو ويجتمعو حقنا يجتمعو جابونا. تنادم سخاوي Neresi? Hebe baştır elbet dananiye. Çünkü sülasi و خماسی و سداسی. Yani Neresi? bir her sebine. Demek bu da كيضرب ويجتمع ويستخرج بيش. Neresi? ويسكن آخره آخر فعل مضارع ساكن دبه مع نون نسوتي نون جمع مرسى يعني مبنية سر سكون دبه Neresi? فعل مضارع وقت نون جمع صافي بزر قبل مبنية Neresi? يا جك فعل حرف نون تأكيده چه خفيفة چه ثقيلة بير مباشرة بك بير زلقاندي به Neresi? لفظا تقديرا جناقة به أوش بمبني به زيادة Neresi? مبني به نحو يتربصن يتربصن باي مبني سر سكونه Sükûne. إلا أن يعفون أفجي جمع ونسا جمع مذكرة بنا أنا فيها عفا يعفو غزا Neresi? يغزو يعفو يعفوان يعفون جمع Neresi? مذكرة يعفونتي أما وزنوي يفعون لأن فعل شيء حذف الأول شيء Neresi? يصير يعفون وجمع مثلا تعفو تعفوان يعفون وجمع مثلا يعفون جمع مثلا وزنوي يفعلن لأن فعل هي الأول Neresi? شو سر وزن أخويا Neresi? أما فيها وش جورا كنون نتشي أمزان جمع مؤنثة Neresi? نقول نجمع جمع مذكر zaten بوتنا إلا أن يعفو ونون شنو Neresi? حذفه çünkü نون أمثلة خمسة من وصول جواز مرة خمسة حذفه أمثلة Neresi? خمسة يفعلان تفعلان يفعلون تفعلون تفعلان هنا Neresi? ويفتح آخر في رمضان مفتوح دبه يعني مبني سر فتحة دبه مع نون التوكيد المباشرة لفظا أو تقديرا نون التوكيد أو بيفا زلقة هم لفظا هم تقديرا Neresi? مباشرة دي قوتي حقنا بيجي مباشرة نوري Mübaşirati. Neresi? كسرة Neresi? كسرة شيني Neresi? يعني هو ضغط دغري يعني مباشرة يعني مباشرة مصدر تي معناه بتشي تصلحها زلقان ده اما معناه اسمه فعالية لفر اسمه Neresi? فعالية المباشرة Neresi? ها شتري نور يعني حقيقة قوي وش Neresi? أو دغري تري أو دغري يعني بنون التوكيد المباشرة يكون مباشرة بيرات كه يعني بيرت Neresi? زلقة هم لفظا هم تقديرا Neresi? نحو لا ينبذن يعني لفظا فاصل تقديرا شتري Neresi? ويعرب فيما عدا ذلك خيني فانا دا فعل مضارع معرب يعني خير نجع منسا وخير تأكيد بير مباشرة Neresi? نحو يقوم زيد من يقوم مرفوعة رفع ضمه Neresi? ولا تتبعاني نون تأكيد ما مباشرة Neresi? ثم ألف فاصلة نوري Neresi? لا تبلون نون تأكيد ما هو فاصلة Neresi? فإما ترين نون تأكيد ما يا فاصلة يا جمع منسا Neresi? يعني وحدة منسا Neresi? ترين يا Neresi? على رأى يرأى يعني بقى سأل يسأل جواب شرطة بيجنيا فعل يفعل Neresi? ترأينا يعني وحدة منسا في Tamam. وحدة منسا نجمع ونه يمكن Neresi? ولا يصدنك نورجي فاصل هي أما تقديرية Neresi? ما قلت قال لفظا جي فاصل تنبه تقديرية جي أصي أصي لا يصدنك لا يعني أصي يصدونك يصدونك Neresi? ما ملامي لا أني لا ناهية نونا إعراب شو Neresi? ولا يصدوك من نونا توكيد أني. La yasuddûnneke. İltikat mı o hasf kir? La yasuddûnneke. Yani sonuçta o vav cama mesela fasıle. Neresi? لما فرغت من ذكر علامات الاسم وبيان انقسامه إلى معرب ومبني وبيان انقسام مبني منه إلى مكسور مفتوح مضموم موقوف شرعت في ذكر الفعل. جواب أو نوري. Neresi? جواب لما شرعت فيه. Neresi? وقت ازبالا بذكر علامات اسم جو وبيان انقسام اسم بال معرب مبني جو اسم دم معرب دم مبني. Neresi? وبيان انقسام بنيج اسمي منوش اسمي بال مكسوري بال مقوم يسر كسرية هي سر فتحية هي سر ضمية هي Neresi? وموقوف سر سكوني هي. شرعت في ذكر الفعل. بدس بشكر ذكرى فعلي كر. Neresi? بدس بفعلي كر. فذكرت مذكر كر أنه فعل ينقسم إلى ثلاثة أقسام. قسم بال سي قسم. بدش بيش سي قسم ماض ومضارع وأمر. بدش بيش ثلاثة ثلاثة مجهولة Neresi? أو مجهولة. Neresi? ماضي تقديرية أما مضارع من أمرين تقديرية. Neresi? جا مجو فعل قسم بال ماضي مضارع وأمر. وذكرت مذكر لكل واحد منها شارك فانارا علامته مفعول ذكرته ذكرته Neresi? علامته الدالة عليه دالة صفة علامته نوري. Neresi? علامته يبدأ سنتك وحكمه اعتصر علامته وحكمه الثابتة له صفة حكمه. Neresi? حكمه كجا ثابتة مجو حكمه ثابت الشيء من بناء إعراب لأن مجو işte فلان وقت مبنية معربة مجو فلان وقت يجي معربة. Doğru. وبدأت من ذلك بالماضي. من نظام فعلا مش نظام فعلا دست بشكر بدست بماضي. Doğru. فذكرت مذكر كده أن علامته علامة ماضي أن يقبل تاء التأنيث الساكنة تاء بصفة تاء. Neresi? يعني شو قلت ساكنتي تاء Evet. تأنيث ساكنة فهمت كي؟ Neresi? أو قلت ساكنة تاء. Neresi? كقام وقعد مثل كقام وقعد. لا Neresi? تقاري بيجي تقول قامت قعدت مثل قبلت هناك دي. Neresi? فذكرت أن علامته اف وأن حكمه اعتصر أن علامته إيش قال وأن بنا وإن بنا همزة دايب بني لفني يعني دايب بني. Neresi? وأن همزة قال زوري به. Neresi? وأن حكمه في الأصل حكم فعل ماضي ده أصل خدا البناء على الفتح مبني سر Fethaya. فتحية. Neresi? كما مثلنا شو مجو مثال يعني مجو مثلا وكا ضربة نوري. Neresi? وكا قامة نوري. Neresi? وكا قامات. Neresi? وتيتا أوي نوري سر سكونية أو تيتا تانيسية. Neresi? يعني مبني سر فتحية. Neresi? وقد يخرج عنه إلى ضمجانا جيز شاء بالضمي. Neresi? وذلك إذا اتصلت به واو الجماعة وقت به بزلقة واو جمعي. Neresi? كقولك قاموا قعدوا أو إلى السكون يا شباب سكوني. وذلك إذا اتصل به الضمير المرفوع المتحرك. جنا صرنا حتى نصرنا ضمير مرفوع متحرك. Neresi? جنا صرنا مرفوع شو يفعله Evet. حركة ليه جنا صرنا جور حتى نصرنا أو تم به سر سكوني. Neresi? إيه شكر. كقولك قمت مثلا قمت Neresi? قعدت قمنا قعدنا النسوة قمنا قعدنا تضمن ما فهمت كيف ذلك مبني سر سكوني به. Neresi? وتلخص من ذلك جفيا دركت أورتي أن له جفعل ماضرة ثلاث حالات شهنة. Seyhan. شو من ثلاثة؟ أن له ثلاث حالات. تبقى شيء؟ شو ما شو آه. ثلاث حالات. أن شتك ها تنصب الاسم اسمه الناس. له أن له جار جار مجرور مجرور تعقب صلة. حصل حاصل. الرسالة. تبقى خبري أن. أن الرسالة. شو أن له هناك اسم. شو الاسم؟ جار مجرور ناب اسم. بيج جار الرسالة. مجرور ناب وظرف اسم. ناب اسم. الرسالة. جارك هو إن وانا كو خبري وان ظرف جار مجرور تاني كم قدم دبن جري إبشات منصوب خيني. الرسالة. إن في ذلك لعبرة. إن في ذلك. الرسالة. إن لدينا أنكالا. مثل اسم نوريه. الرسالة. ظرف جار مجرور ناب مبتدا ناب اسمي إن ناب اسمي كان. الرسالة. بداش بيش هرسي حالته الضمة والفتحة والسكونة ثلاثة مفتوحة يا. الرسالة. وتقول بدالي ما يكون قطع بك بيجي هي الضم والفتح بك خبر محذوف. الرسالة. وقد بينت ذلك زانا وانا تبيان كير. Fêm dikî? Erê Em ê sir. herin. Bes. ولما كان من الافعال الماضيه واخر دعوانا الحمد لله رب العالمين.